نوشتہ کاری اولی گپ پیشنت کہ اگا مردم نادرا بیت گنا ڈاکٹر گورا روت وتی چیک اپا کنائنیت او ڈاکٹر آئیے چاریت بعض وحدہ ٹسٹ لکھی تو دن ٹسٹا پد آئیے نادرا آئیے علاجا بندات کن پدا آیا ای ہم گوشید کہ چا پلان پلان چیزا پہریز بکن بلے نوشتہ کاری دربراگ ای وڑیں جیڑائی نہیں کہ مردم ڈاکٹری بکن پمیش کا درستان چا پیسر گوشاں کہ ای پیسلا تی سرائیں آگاں ترا نوشتہ کاری بوگین گوڑا آسرا مکن او نوشتہ کنگا بندات کن ہاو ترا ای سوچ دیگ بیت کہ برو پود استادی بدار آترا وحد پا وحد لہتیں کتابانی وانگے سر سوچا کن نوشتہ کنگے لہتیں تکنیک ہم تر گوشید بلے ای مجید کہ من استادی دارانو اچھو نوشتہ کاری با نا نوشتہ کاری ارزانی کاری نہیں اسی واسطہ مزنے جوہد و ادریچی لوٹی ہما زمانگا کہ ماں انگلیش در برگا شتیں گوڑا ای گپا گھل بودتیں کہ ماں 4 ماہا انگلیش گپ جنگو وانگا در بریں پرچا کہ میں سنٹر بورڈ سر نوشتہ ہاتھ 4 ماہ تہا گوڑا وانیا انگلیش گپ جنگو در برگ بیت آہم کو گارنٹیا بلے 4 ماہ وتی جہاں ماں 14 ماہ پد ہم انگلیش در نبورد اسی سبب شین کہ میں تہا جوہر نیستد ای جوہر نو تی تہا بوگین من وتی شیرانی اولی کتاب چاپ کد اور سبد اشتیاریا من دیست بڑی و باہریا بریداد پدا آئیا من گوشت کہ برو وتی کلاسیکل لفظان کا یک بری سرجمی بوان وتی مردمانی تبا سرپد بو تراچا پیسر شاعران چونی شعر گوشتگ آیانی پرسپا وتی بطلو گالری چانی پجدر قصہاں بپہم گوڑا نوشتہ کاری بیا استادانی شریع مشینت کی طرح راہ پیش دارم چوش کے اوری سا گوشتگد کہ اگر تو شعری نوشتہ کنے گوڑا دا 9 ماہا آیا وتی گورا ایر کن اگر 9 ماہا پد ہنگت تو امی سرپد بودتے کہ منی شعر شرین گوڑا شنگی کن یہ سوچیند کہ استاداں وتی شاگردان داتگن چوش کی مارا گوشک بودتگ کہ اگن شرری نوشتہ کاری بوگ لوٹے گوڑا شبرئی دمکان ویل بگو گو مردمہ ہوار بو مردمہ بگن چوش کی منظور بسم اللہ گوشتگ تو کتابانی تہا شوہا زمروز وتی تو کتابانی تہا شوہا زمروز وتی مارا مردم وانگین ما بمشکا زندگی بلے چوش ہم نہیں تو پیسرا بیچار تر چی کنگین اگر تر زبان زانتی سرا نوشتہ کنگین پورا اشی سرا تر وانگین دنیائے ایدے کے راجانی زبان آنی راج دفتر تواریخ و یکی دومیگوں سیادی و تکو پہنا دے بابتا زانگین پلائبرا وتی شاگرد مبسا ہم سر سوچ کتگ کہ طرح پر نوشتہ کنگا چیچی کنگین من دا اب سالا نوشتہ کتگ وتی ایک چیز چاپ کنگا نداتگ من لچا نوشتہ کتگ من قصہ و آزماک نوشتہ کتگ من ناولٹ نوشتہ کتگ من یک نزوری قسمہ کی ہم نوشتہ کتگت ای درا مروچی منی گورا نیستن بلے منی استادا منا اچ بر دل پروش بوگا نیشتگ و منا آیا گوشتگ کہ مدام پا امید کو واحق و جوز گیا نوشتہ کن پرچہ کے شرین چیزانی نوشتہ کنگ ارزان نہیں یک رندی منی استادا من انچو ابرداتو کاسگی نششتگ کت
کہ من گوشت بیل استاد نومن نوشتہ کت نکانا گڑا آئی من گوشت من دوست چوش نہیں جوانے بود سگو اوپار امرائیہ کار کنگی نامین ارچے کے ماں لفظہ بیان کنگ لوٹیں پا اشیا جوان وشیں وریا درنگازا مزن پگرو دراجی مدت یہ زان تو زانگ اجدرین ای پلائبر سوجتن کہ آیا وتی شاگردہ داتگتن ای سوج منیو تای واسطہ ہم ارزش دارن امی وڑا بازیں استاد استن کہ آتر سر سوچ کنن کہ غزل و لچے بنکی لوٹ چین آ کجام چیزیں کہ شیرہ چا ردان کا جدا کن آزمان کو گدار نوشتہ کن کے راو رہبن چین نگت شیر سرابیت نوشتہ کار سرا نبیت نگت کاری واسطہ چونین درشاندہ بیکار مرز بیت دیگا بازیں چیز استند کہ آیانی سیادی گو نوشتہ کاریاں آیانی درگتا ترا امی استاد سر سوچ کن بلے ازمکاری ساچشتا ترازگو دیما آرگ آئیگو وشیں درشاندہ بیا دیما ہرگ ایتے کاریں نوشتہ کاریا جہد کوشش تے امرائیہ تر صبر اوپار دامن ہم دارگین پرچہ کے اگن تو گیداری نوشتہ کنگائے بودکند کہ امی یکیں گیدار نوشتہ کنگا تے 20 یا 30 سال بروت دومی گا پیشین کہ بودکند انچو محنتا پد ہم تے امی گیدار سومند بیوید پریشیا دل پروش بوگی نہیں پرچہ کے نوشتہ کاریا دل پروشی نیست تی چیزاں کسی وانید یا نوانید اشیاء پرواہ مکن بس گوتی ازما مہر بکن مہر دریگا وط بچکن اے بابتا منا عربی ناول نویس عبدالرحمن منیب گپ یادت کہ آیا وتی نوشتان ناول منی وطن منی جوزگا نوشتہ کتگت کہ من ای گپا زانا کہ گدار نبیسیا دست دارگی نہیں گدار نبیسی یا دائمی وطن بیت یا گوڑا ایچی نبیت عبدالرحمن منیب پہ گپا زانک بیت کہ لفظاں کا اشتگی نہیں وانگین نوشتہ کنگین جہد بکن کہ روچی چیزی نوشتہ بکن ہمیں چیز روچی نہ روچیا تر جائے یا بار تو سرکن منت